بازیں ہور نہ بیتا۔ بازیں، بازیں ہور۔ بازیں۔ اے مئے چوک ایں۔ بچارے چوک ماشاءاللہ۔ چوک چکر لگا، چوکا بھی گران۔ چوک ایں، ہو۔ وشیں موسم، جاگہ بھی وشیں۔ چے حال ایں پٹی؟ ٹھیک ٹھاک ایں، برابر ایں، وشیں، جوڑ ایں۔ سنگت، مئے کیچ ایں، ما چادے ما چاتکیں، دا اوشتاتے لہتے سنگتاں پیداگاں۔ نہ، چے حال ایں؟ ٹھیک ٹھاک ایں، برابر ایں، ڈڈ وش ایں، ٹھیک ٹھاک ایں، برابر ایں، طبیعت وش ایں شمئے؟ خیر خیریت ایں شما؟ بازار بیتگے، ہاں؟ ہاں، منتوار شما باز باز براتانی۔ تو منیل زامران گے؟ ہاں، زامران کجا جاگے؟ او، گڑا مئے علاقہ ایں تحتانی گتان، ہو۔ تحتان۔ من چنے بنیاد، ما کو تگران مردماں۔ وکائی تگران ایں۔ او، تحتانی گتان ایں، ہم درو مردم زانگا، تحتانی گتان ایں، ناگے۔ ناگے مئے مردماں، کہ نورجان زیاں، ماسٹر بشیر ایں، امیر بشک ایں۔ تحت احمد تحتان گتان ایں۔ احمد مئے سنگت بوتا، شاعری کم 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 ہو۔ دیکھ خیریت شما؟ انگو شما آنی کجا آئے کنے آپسرا؟ اچھا، اے مکے زیانی لوگ کرا، اے کے گو یار گاڑی اسپیتی گو، جبار زیانی؟ اچھا، جبار برات ایں۔ سلامت بات، مئے ویڈیو ہر وقت چارگا ایں نا؟ شر وشاں؟ ہاں۔ یار، کمو کندینگی قوم نا۔ ہاں۔ مہربانی شما باز باز۔ دگہ مئیگی لائکی چیزے۔ او، بازار بتے ما شما خدمت کتگا۔ مہربانی، سلامت باتے، سلامت باتے۔ مہربانی، سلامتی۔ پدا ما ایشی الگ کنیں گو ٹک ٹاک آؤ پوسٹ۔ شر۔ اے کلپ تا چیزا بند کن۔